اچ وري اجنبي ٿي ملون. اچ وري اجنبي ٿي ملون، تون منهنجو نانء پڇين، مان تنهنجو حال پڇان. اندر جا احساس اماڻي ٿو شير علي ميمڻ، ڳوٺ نظرپور کان. يادن جا انبار جڏهن ذهن تي حاوي ٿيڻ لڳا ۽ ذهن هڪ ڊگهي سوچ ۾ برسم ٿيندو ويو، تڏهن هن جي ياد پهاڙ جيان مون تي اچي ڪري. پاڻ کي سمنڊ جي تري ۾ ڀانيم ۽ هو خيالن ۾ اچڻ لڳي. سوچ مسلسل هن ڏانهن ڇڪجي وڃڻ لڳي. پاڻ کي ان قيد مان آزاد ڪرائڻ لاء سگريٽ دکايم ۽ هن جي يادن کي دونهن ۾ اڏارڻ لڳس. اهي دونهان جڏهن هوا ۾ ڇلانگون ڪرڻ لڳا ته هن جي ياد اڃا مضبوط ٿيڻ لڳي ۽ مون کي پاڻ ڏانهن ڇڪجڻ لڳي. شايد اهو هن سان دل لڳائڻ جو انجام هو. مان آهستي آهستي هن جي زلفن جي ڪشمڪش ۾ جهڪجڻ لڳس. هوء خيالن ۾ شوخيون ڪرڻ لڳي. هڪ پل لاء پاڻ کي حال زماني تي ڇڏي ڏنو ۽ هن جي ياد ۾ گهرائي ۾ ڪرندو ويس ۽ پاڻ کي هن جي سامهون ڀانئيم. هوء منهنجي سامهون بيٺي هئي. هن کي ڏسي هوش وڃائي ويٺس. ها، هن کي ڏسي هوش وڃائي ويٺس.